اتا بحوحات تمرح زلا تقراي انت تتنكيفا درونات شعبي بسمايات اديس ابا عندرا من خلكلن اب اثيوبيا نايمن درونات نايمن تنزغزاغ ميسايلات 4 كيلو دخع غبرو ازدن قرعشل يقمتودو سلامت عني هبلي كورات فتوات تخطلتي مدف سابوين تايم مسلمون كم تلمده نزع للسحرنا يوم حصرتن اونون زنا مدينه تحزنا لكم مسنا لنا ننسنا يمكتالكم العدمه فلما عندنا تاتهم نباخم كنبل حوحات قابل على السراويت ايثيوبيا زين عود قبل زرغخ زينا ازراره بخوينلهم ات زين عود انتايو زرزر حبريتا كهلونا يوم ارترا قابل على تግራይ نزوسر زخون يخون سقمتي كم زيت عقاس طقيسا قابل على تግራይ نزوسر زخون يخون سقمتي درونات ارترا بديس أبا كم زل أخا الرجاجي صلّى عزرارة بستوحال مجلس إيرترا كنكافلكم منا بخالي وجندما أب تجري نزلت سجم ستان مفتاح بزجبر من قصقص حزبي كله تساطف يخون كم زجب بعدما بريزيدنت جنرال تادس ورده زحلفوا ملأختون كسمعهم مدبرو تجري زجبر من قد أير نورزرن ستار كلتا أوروبلان بمعدك سرحنا مجمر مدلو كم زازمة رئيسلهم توسخ حبريتا كهلونا يوم لايك كومنت شير سبسكرايب مقبرات زنقعوه ببزالهم سنة يصان حيتك برلنا محبر أكسيون من قد أير نورزرن ستار راوعي زور حامشة عمت سرعن حسوسن حفشة وقبعيو أكايدهم كوميشنر انفستمنت تقرأ آيت دانيال مكونن عبت قبعي استرخبو قوينم محبر أكسيون من قد أير نورزرن ستار عوت أكسيون محبر مخوانون نقالوت أكسيونات عقارات لقحن من حق خون كمز قبع قلي صاملهم وسيخهم دما أبزا حقر كسع زلنا كلهم كنت كملهم النقل حفتتات ملينا كنوننهم كمز قبع دحر مزخار نقل صالي بانديرات تግራይ زنبل بالأوروبلان كما زهلونا تسفى نقبر كبلو قلي صملهم كاب أمرر حاكس حز استسالتو سرحات من كسقاس جنزبن عملكيتهم من نسبوانا أكسين ريبورت زقربون تخونو كابتم عدومات عقايش نزقربو حتو تادما ملاشتو حيواميوم توم تساتفت دما محبر أكسين من قد أير نورزرن ستار تግራይ رئيسا اتقنعلو حاد عبيت كالسل زخونة دقافنا تناخيرنا كنكسلينا خلوك على أتيملهم من قد أير نورزرن ستار كلتا أوروبلان عدقو سرح المجمار أب مدلو مهلاو دما نمفلات تخيلوا لهم سلامت عني هبلي كوراتن فتواتن تخطاتلتي مدب سابوين تايمس لمون كم تلمودنا الساعة سحرنا يوم حصرتن وانا زينا يوم زيناتات حزنا لكم مسنالنا نسانا يمكتالكم نعدما فلما كانت نقطاتنا بقوم ممكن أبل ساقمات ساتتان دحنة مفتاح حزبي بمستاف ملا محاور منقستي تواديدو كسر حلو كولو بريزيدنت كزيام من محدار تقرأي اللي تنعر جنرال تادس ورده قليزوم بريزيدنت كزيام من محدار تقرأي جنرال تادس ورده أفهلو كنتات ساتتان دحنة تقرأي مسارات كيرو أب كتما عد قرات أب تسالت مدرخ ترخيبهم أب زحلفوا ملأختم أب ببخباب يزر زلو صقم صدتان دحنتن بملؤنتن مفتح ملأ محاور صدتان حزبن أساطافي بزخونه ملكعم وهدات فاتيرون من نباب بزلو ملكعو كفتح كم زقباه قاليصام اللهم وحسس صدتان دحنتن مفتر أب حزباويين هايمانتهم بعلات رح زيخونسم كل جزيه كما قدم يلو خوسيد كابعتو كسرح كم زلو بريزيدنت جنرال تادس ورده قاليص اللهم وحس صدتان دحنتن تግራይ مفتر لعل زخون يخون قدام الناس وحابو لوخ منقست مخانو زحبرو اتم جنرال كلهم عقمتات اوادنا وهلل تمكرنا تطعمنا ጭቡጥ ለውጥ እንመምጻ ለይትን ቀትርን መስራህ ከም ዘደል ተቀይሶም ሎም ኣብቲ ተሳለጠ መድረክ ህሉ ኩነታት ጸጥታን ድሕነትን ትግራይ ብዝርዝር ብምቅምቃም መፍትሒ አንፈታት አወዳደባ ዘሓዘ መበገስ ጽሑፍ በኮሚሽን ፖሊስ ክልል ትግራይ ቀሪቡ ብዕምቀት ተዘትልዩ ኣብቲ መድረክ አባላት ካቢኔ ግዚያው መምሕዳር ትግራይ አመራር ግንባር ሰራዊት ትግራይ أمررح بوليسن ملشان كم ون أمررح كلن زوبات زترخبو خوينم أب تግራይ زرئي زلو زي لمود جبنات صقم صدتان سقات دحنتن بزت أمامن أجباب نمفتح زخل حساباتن أنفتاتن بموسخ ناب سرح كأتو توسينو يتقبل كاب عدقرات زبصحنا حبريت ملاختم
ወሃድታት ሰራዊት መከላኸል ኢትዮጵያ ካብ ትግራይ ለቂቆም ከም ዝወጹ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ብመልክዕ ዜና ዓወት ገሊጹ። ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኣብ ዕላው ፌስቡክ ገጹ ኣብ ዝተቀመጠ ጽሑፍ ከም ዝጠቀሰ ኣብ ዞባ ደቡብ ትግራይ ዝጸንሐ ሓይሊ ሰራዊት መከላኸል ትግራይ ለቂቁ ከም ዝወጸ ገሊጹ ዘሎ። ኣብ ዞባ ደቡብ ትግራይ ቤት ጽሕፈት ሕወሓት ከተማ ኮረም ኣብ ዕላው ፌስቡክ ገጹ ኣብ ዝተቀመጠ ጽሑፍ ከም ዝጠቀሰ ኣብ ዋጃ ዝነበረ ሓላው ወንበር ስርዓት ብልጽግና ተጸራሪጉ ለቂቁሎ ክብል ብመልክዕ ዜና ዓወት ገሊጹሎ። ኣብ ዞባ ደቡብ ትግራይ ኮማንድ ፖስት ብምእዋጅን ሓይልታት ኣምሓራውን ከም ልቦም ኣብቲ ዞባ ክንቀሳቀሱ ጸረ ሰላም መንቀሳቀሳት እውን ከጠናኸሩ ብምግባር ዝለዓለ እጃም ከም ዝነበሮ ዝነገረሉ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ካብ ክልል ትግራይ ዝወጸሉ ምክንያት ንጹር ዋላ እኳ እንተዘይኮነ ነቲ ዞባ ግን ብስራት ከም ዝኾነ እዩ ዝተጠቀሰ። ብፍላይ ድማ ኣብ ክልል ኣምሓራ ከቢድ ዝተባሃለ ሰብኣውን ንዋታውን ኪሳራ ዝገጥሞ ዘሎ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ተወሳኺ ሓገዝ ንምርካብ ኣብ ትግራይ ዝነበረ ሰራዊቱ አንቀሳቂሱ ክኸውን ከም ዝኽእል እንዳተጠቀሰ ይርከብ። ኣብ ዋጃ ዝነበረ ሰራዊት ምክልኻል ትግራይ መልቃቁ ስዒቡ ኣብ ከተማ አላማጣ ዘሎ ሰራዊት እውን ክስዕብ ከም ዝኽእል እንዳተጠቀሰ ይርከብ። ኣብ ዞባ ደቡብ ትግራይ ጸጥታ ኣብ ክንዲ ምግባር ሰዓት እቶ ብምእዋጅ ህዝቢ ኣብ ድላዩ ሰዓት ነጊዱ ሰሪሑ ከይኣቱ ዕንቅፋት ኮይኖም ጸንሑ እዞም ኣባላት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ካብ ዞባ ደቡብ ትግራይ ተጸራሪጎም ምውጻእ ምጅማሮም ብስራት እንዳተባሃለሉ ይርከብ። ኣብ ዞባ ደቡብ ትግራይ ቤት ጽሕፈት ሕወሓት ከተማ ኮረም ኣብ ዕላው ፌስቡክ ገጹ ኣብ ዘርግሖ ጽሑፍ ወሲኹ እንትጠቅስ ምውጻእ ሓይልታት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ካብ ዞባና ቃልስና ኣሕይልና ንኽንቀጽል ዝገብር ክብል ድሕሪ ምጥቃስ ሓድነትና ኣስጢምና ቀጻል ኣንፈታት ኣነጽርና ቃልስና ከነጠንክርን ከነስጥምን ይግባእ ክብል እውን ኣብ ዕላው ፌስቡክ ገጹ ኣብ ዝተቀመጠ ጽሑፍ ጠቂሱሎም። እታ ብሕወሓት ትምራሕ ዘላ ትግራይ እንተ ተተንኪፋ ድሮናት ሻዕብያ ኣብ ሰማያት አዲስ አበባ ክዕንድራ መን ክልክለን? ኣብ ኢትዮጵያ ናይ መን ድሮናት ናይ መን ተንዘግዛግ ሚሳይላት 4 ኪሎ ድኹዕ ገብሮ እዝዶን ቆርዕሸል ይግምቶ ዶ? ኤርትራ ኣብ ልዕሊ ትግራይ ንዝውሰድ ዝኾነ ይኹን ስጉምቲ ከም ዘይትዕገስን ግብረ መልሲ ከም እትህብ ኣረጋጊጻ። ቅድሚ ሒደት መዓልታት ኣዛዚ ጉጅለ ፋኖን ነበር ኣዛዚ ፍሉይ ሓይሊ ክልል ኣምሓራ ዝነበረ ጀነራል ተፈራ ማሞ ብተመሳሳሊ ኣብ ልዕሊ ትግራይ ይኹን ኤርትራ ንዝውሰድ ዝኾነ ይኹን ስጉምቲ ፈጺሙ ከም ዘይዕገስ ኣረጋጊጹ ምንባሩ ዝዝከር እዩ። ሕዚ ከዓ ላዕለዋይ ፕሮፓጋንዳዊ ሓይሊ ስርዓት ግደፍ ዝኾነ ኣወል ስዒድ ትማሊ ኣብ ዘርግሖ ስፍሕ ዝበለ ሓበሬታ ከም ዝጠቐሶ ኣብ ልዕሊ ትግራይ ንዝውሰድ ዝኾነ ይኹን ስጉምቲ ፈጺሙ ከም ዘይንዕገስ ከነረጋግጽ ንፈቱ ክብል ጠቂሱሎ። ብፍላይ ድማ ድሮናት ኤርትራ ንመጥቃዕቲ ትግራይ ስዒበን ኣብ ሰማያት አዲስ አበባ ክዝምብያየን ክብል እውን ኣጠንቂቁሎ ኣወል ስዒድ። ኣብ ምስረታ ጽምሮ ዝለዓለ እጃም ዘለዎ ኣወል ስዒድ ምስ ትግራይ ኾነ ምስ ዓፋር ብተመሳሳሊ ምስ ሱዳንን ምስ ጉጅለ ፋኖ ዘሎ ጥምረት ንምጥንኻር ኣብ ሰፊሕ ስራሕ ከም ዘሎ ይነገረሉ። ብፍላይ ድማ ምስ ትግራይ ዝተጀመረ ጽምሮ ሱር ሰዲዱ ህዝብን ህዝቢ ብሰመረ መልክዑ ከቅጽልዎ ኣብ ምግባር ኣወል ስዒድ ዝለዓለ እጃም ከም ዘለዎ ዝነገረሉ እንትኸውን በዚ ተግባሩ በበርከት ዝበሉ ወገናት ክናኣድ ጸኒሑ እዩ። ሕዚ ከዓ ትማሊ ኣብ ዘርግሖ ሓበሬታ ኣብ ልዕሊ ትግራይ ንዝውሰድ ዝኾነ ይኹን ስጉምቲ ፈጺምና ኣይክንዕገስን ዝብል ትርር ዝበለ መግለጺ ሂቡሎ። ኣብ ልዕሊ ትግራይ ድማ ዝኾነ ይኹን ስጉምቲ መዝውሰድ ድሮናት ኤርትራ ኣብ ሰማያት አዲስ አበባ ብምሕንባብ ተሪር ስጉምቲ ከም ዝወስዳ ዘጠንቀቐ ኣወል ስዒድ ኤርትራ ድሮን ወኒና ንዝብል ጥርጣረ ዘረጋገጸ ምላሽ ሂቡ ተባሂሉሎ። ሰራዊት ኤርትራ ሕዚ እውን ኣብ ጎኒ ህዝቢ ትግራይ ከም ዝኾነ ዘረጋገጸ ኣወል ስዒድ ኣብ ቀጻሊ ጽምዶና ኣጠናኺርና ሰሜናዊ ናብ ሓደ መጺና ነቲ ኣብ ልዕሊና ሓደጋ ህልውና አንጸላልዩ ዝርከብ ስርዓት ብልጽግና ንሓንሳውን ንሓዋሩን ንምእላይ ኣብ ዝግበር ምንቅስቃስ ኤርትራ ኣብ ጎኒ ትግራይን ኣምሓራን ከም እትኾን ወሲኹ ኣረጋጊጹሎም።